ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. عزیزان محترم، منی عزیزیں براتاں و قابل احترامیں مات و گہاراں، مروچی شمئے خدمتا قرآن مقدس ءِ من نہایت ہی یک کسانیں آیتے پیش کتا اور ہمے کسانیں آیت ءِ بارہ اور متعلقہ شمئے خدمتا منارا مروچی چند اہمیں ہبر پیش کنگی ایں۔ من امید کناں کہ شما نہایتی صبر و سکون ءِ گوما خدا ءِ کلام ءَ را گوش دارتاں و منی دعا ایں کہ اللہ تعالی شمارا فہمگ ءِ توفیق بدنت اور مارا شمارا دوستانا اللہ تعالی وتی احکاماتانی سرا عمل کنگ ءِ سعادت نصیب بکن۔ عزیز محترم، خداوند ذوالجلال مئے گو شمئے منعم ایں، مئے گو شمئے محسن ایں۔ خدائے احسانات مئے گو شمئے سرا، انسانانی سرا، تمام ساہدارانی سرا بے شمار انت۔ یک ساعتی بھی اگر خدائے نظر رحمت بٹگلی، ما شما اے زمین سرا پش کپت نہ کنیں۔ مئے زندگی خدائے نظر رحمت محتاج ایں۔ احسان اور انعام جواب بندہ طرفا چی اے رسگ لوٹی کہ بندہ وتی محسن، وتی خالق، وتی مالک ءِ ہر نعمت ءِ شکر ادا بکن۔ ہر بندہ کہ وتی خالق ءِ شکر ادا نہ کن، آ احسان فراموش۔ ما اگر اللہ تبارک و تعالی نعمتانا حساب کنگا بنندیں، زندگی ختم بی رو، لیکن خدائے احسانات حساب نہ باں۔ بچار، خود اللہ وت قرآن پاک توکا فرمائنی، ارشاد: وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اللہ فرمائنی، اگر شما منی نعمتانا حساب کنگا بنندے، اگر شمار کنگا منی نعمتانیگا بنندے، فرمائنیتے کہ شمے زندگی ختم بینتے، لیکن منی نعمتاں شما شمار کت نہ کنے، شما حساب کت نہ کنے۔ یقیناً بے شمار نعمتاں خداوند ذوالجلال ءِ۔ تو آخر کجا کجا نعمتارا یاد کنے اور بیان کنے؟ مئے تمام زندگی پیدائشا چہ بگر داں موت تک خدائے نعمتانی تہا۔ اور اللہ اے تمام نعمت مارا مفتا داتگاں، بغیر قیمت داتگاں۔ اگر ما خدائے نعمت پہ قیمت گندے، مارا گوشگ بیتیں کہ شما خدائے نعمتانا پہ قیمت بگرے، ما یک نعمتی بھی خرید کت نہ کتگ۔ اے یکے چم خدائے نعمتے کہ داتگے۔ اگر اے چما را خدا ببارت، تو تمام دنیا خزانہ نا خرچ بکن، ترا اے دولت نہ رسی۔ دنیا ءِ ڈاکٹر کوشش کناں کہ تئی بدصورتی دور کنگ ءِ واسطہ نقلی چمے تئی ترا بدیاں، لیکن تئی کوری نہ رو۔ آ نور آ چم ءِ توکا پیدا بیت نہ کن۔ ہمے پیما اگر اے خداوند ذوالجلال تئی اشکنگ ءِ طاقت ءَ سلب بکن، ترا کر بہ بنائینی، گڑا تو چقدر تکلیف ءِ توکا بئے، دنیا ڈوہل جنتیں تو سرپد نہ بئے۔ اگر پروردگار ذوالجلال تئی زبان ءِ ہبر کنگ ءِ طاقت ءَ را سلب بکنتیں اور ترا گنگ بکنتیں، تو چتو بزگ بئے۔ غرض کہ اے تئی جسم ءِ توکا خدایا چیزے انعام کہ داتگاں، اگر ہمے نعمتاں تو بچارے ہم، تو اشانی بھی تو شکرا را ادا کت نہ کنے۔ ایشی ءِ علاوہ کائنات ءِ توکا کہ چیزے نعمت خدایا تئی واسطہ پیدا کتگاں، آ ہم کم و نیاں۔ ماہ، روچ، استار، گوات، زمین، آسمان، آس، خاک، اے تمام ہرچی کہ خداوند ذوالجلال ءَ پیدا فرمائینتگاں، نعمت ہرچی کہ ہستاں، ایشانی ہم تو شکرا را ادا کت نہ کنے۔ گوشی انسان ءَ را نعمت ءِ قدر ہما وہدی معلوم بی کہ ہما نعمت پچ گرگ بہ بی۔ قدر النعمت بعد زوال النعمہ۔ نعمت ءِ قدر ہما وہدی معلوم بیتے کہ آ نعمت پچ گرگ بہ بی۔ ترا خدایا تندرستی داتا، تو ایشی قدر ءَ نزانے، ایشی قدر ءَ تو ہما وہدی زانے وقتی کہ تو بیمار بئے۔ ترا اللہ رب العزت ءَ جوانی داتا، تو جوانی ءِ قدر ءَ را نزانے، ایشی قدر ءَ تو ہما وہدی زانے کہ وقتی پیر و عاجز بئے تو۔ تو ہر چیزے، ہر نعمتے کہ ترا خدایا داتا، مرچی تو آئی قدر ءَ نزانے، لیکن اے نعمت ءَ کہ خدا وقتے کہ کمو کہ پچ بگری، گڑا ترا معلوم بیتے کہ واقعی مزنیں نعمتے بیتا۔ ہمیں گوات چونیں نعمتی اللہ ہے، اگر اے گوات ءَ را خدا بند بکنتے، ختم بکنتے، تو تمام ساہدار میرنتے۔ زندگی گوں گواتے گوں میں انسان ہے، یک سیکنڈ انسان بغیر گواتا زندگ بیت نہ کن۔ اگر یہ آپ چشمیاں نہ اللہ خشک بکا اور آسمانا چہ ہور مرچنتیں اور تمام چشمہ خشک بباں، دریا خشک بباں، آپ یک قطرے دنیا توکا مرسی، انسان تباہ بھی ہو۔ تو عزیزان محترم، اے تمامی نعمتانی حق ہمشیں کہ تو اشانی شکر ءَ را ادا بکن۔ لیکن باز افسوس ءِ گوما گوشگ بیتیں کہ چو کہ انسان وتی رب ءِ ناشکریں، کسی چش نہیں۔ مئے گو شمئے ناشکری ءِ انتہا بیتا۔ وریں ہم خدائے گا اور دیما بھی چہ خدا حساب دیں رویں۔ خدائے دسترخوان ءِ سرا نان وریں، لیکن انچو حیا نبی مارا کہ ما خدائے دسترخوان ءِ سرا نان ورگیں تو کم از کم خدائے دیما تو بجکیں۔ ہما دسترخوان ءَ ورے، ہما دسترخوان ءَ سوچے۔ ہما تال ءِ توکا ورے، ہما تالا را سوراخ کنے۔ تو اے چونیں دستورے ما شما زرتا؟ رزق خدائے گا ورگئیں اور انعام خدائے مئے سرا بئیگایاں، لیکن اللہ گوما بغاوت ما اختیار کتا، خدائے دیما جکگ ما یل داتا، خدائے شکر بجارگ ما یل داتا۔ ما امت محمد بہ بی اور مئے اے حالت بہ بی، ما قارون نماسگ و نئیں۔ ما قارون اولاد نہیں نا، قارون سرا و خدائے لعنت کپتا اگر آ ناشکری اور پلیتی بیتا، لیکن ما تو محمد رسول اللہ امتی۔ آ بدبختیں قارون آرا وقتے کہ خدایا دولت دات، ہمینچو دولت خداوند ذوالجلال دات کہ ایشی خزانیانی کنجی اور چابی کہ استے نا، مزنیں مزنیں طاقتوریں مردماں ہما چابی زرت نہ کتاں۔ چابی وقتی انچو بباں کہ پہلوان اش زرت نہ کناں، گڑا خزانہ چنچو بی؟ تو آ بدبختارا و باید ات کہ شپ روچ خدائے دیما سجدہ بکپتینتیں و خدائے ناما خیراتے بکتینتیں۔ تو حضرت علی نبینا علیہ الصلوۃ والسلام بھی ہمیں گوشت آئی آرا کہ اے قارون، ترا خدایا تئی سرا احسان کتا، خدایا تئی سرا فضل کتا، خدایا ترا خوشحال زندگی نصیب کتا، ترا بایدیں کہ تو ہم خدائے حکمانی دیما بجک اور خدایا ہنچو کہ ترا داتا، تو خدائے کمزوریں بندیانی واسطہ دستارا پچ بکن وتی۔ واحسن کما احسن اللہ الیک، انچو کہ خدایا تئی سرا احسان کتا، تو خدائے بندیانی سرا احسان بکن۔ صافیں ہبری ات۔ آئی ء باید ات کہ فوراً گوشتیں کہ جی واجہ من حاضر آں، اللہ منا درست داتا اور خدائے حکم دیما منی گردن شکستیں، من اللہ نام ہر چیزے تو بگوشے من تیار آں۔ لیکن نا، پیسہ ء آئی ء دماغ خراب کتگ ات، دولت ء آئی ء دماغ ء توکا غرور پیدا کتگ ات۔ بلوچی مثالے گوشی، گوشت کہ استے نا، گامیش ء پچتا۔ بیچارگیں گامیش ء بڈے گوشت پری، ہمیشی ء پجتا کہ لیٹ ورانی سرکپانی ایر کپانی پیداگے۔ ہر کسی کار نے۔ نی اے دولت ء را بھی ہر کس پجت نہ کن۔ اے دولت مردم ء دماغ ء خراب کن، مردم ء عقل ء را خراب کن، مردم ء دماغ سوچ خراب بی، مردم ء ہبر ء انداز بدلی، مردم مغرور بی، مردم متکبر بی، مردم ء چم بند بیاں، پچ نہ بینتیں، حتیٰ کہ مردم نہ خدا ء پجا کاری نہ رسول ء پجا کاری۔ تو قارون ء چے جواب دا؟ اے حضرت موسیٰ، وتی واز نصیحتاں یکے ریر بکاں۔ من زاناں کہ تو مزنیں واز کنوک اور نصیحت کنوکی ئے۔ چے گوشے کہ من خدایا اے دولت داتا؟ انما اوتیتہ علی علم عندی۔ اے منی علم، منی دماغ، منی عقل، منی محنت اور منی گویا کہ ہوشیاریا منارا اے دولت مرچی داتا، اے خدایا چہ آسمانا چہ منی واسطہ نہ ریتکا۔ دیتے جواب قارون ء۔ اے چونیں جواب اے؟ اے جواب ہما ایں کہ انسان وقتے کہ دولت ء نشہ ء توکا مست بیتیں، گڑا اے چمانی سرا پردہ کئیتیں، اے نچاری کہ دیما کئے منی گوما ہبریں اور چے گوشے۔ نبی ء پرواہ نہ داشتے، خدا ء پرواہ نہ داشتے۔ اور نتیجہ گڑا چے در اتک؟ اے بدبختیں قارون ء تو ہمے سمجھتگ ات، گوشی، او موسیٰ علیہ السلام، اگر اے خدائی دولتی بیتیں، خدائی دادی بیتینتیں، گڑا ترئی پیسرا داتگا کہ تو خدائے نبی ئے، منے پرچے داتگا کہ من خدائے نامہ بھی نگراں، دیم بھی نشوداں۔ تو کہ خدائے نبی ئے، خدائے دوست ئے اور تئی چلہ آس روک نے۔ اور منی گورا بچار کہ دولت فراوانی، ایشی معنی ہمیشیں کہ خدائے داد نہیں، اے منی وتی قابلیتی جو کہ خدایا داتگا، گڑا ترے داتگا۔ عزیز محترم، ممکن ہے کہ لہتے مردم غریباں کہ قارون وقتے کہ ڈنا درتکگا، ایشی وتی اسپ ء سوار بیتگا، ایشی اسپ زین درو سہرے، ایشی لگام سہرے، اے کہ وقتے درتکگا پشتا نوکر و چاکر و خوشامدی گون اتاں، اے حالت ء وقتے کہ درتکگا، گڑا باز مردماں چو حسرت و ارمان سرا چارتگا، گوشتگ ات، یا لیت لنا اوتی مثل ما اوتی قارون۔ یا لیت لنا اوتی مثل ما اوتی قارون۔ شان چے گوشتگا؟ کاش کہ مارا بھی ہمینچو مال بیتینتے کہ قارون ء ہستے۔ ما بھی ہنچو سیٹھ بیتینتے، مئے گورا بھی ہنچو نوکر چاکر بیتینتا، مئے بھی سواری ہنچیں زبردستیں مارا سواری بیتینتے۔ حسرت سرا چارتا اشاں قارون شان و شوکت کہ دیستگی۔ امتحان وقت قارون رسے۔ خداوند ذوالجلال بندیاں را ڈیل دا، مہلت دا، مرچی سمجھی، باندا سمجھی، پوشی سمجھی۔ مرچی ہوشا کے، باندا ہوشا کے، اللہ فوراً وتی بندیا گرفت نہ کاں۔ پرچا کہ خدا وتی بندے سرا ظلم نہ کن، ظالمے نہیں خدا۔ آئی را مہلت داں کہ شاید سر پر نہ بیتا، باندا سرپد بی، باندا مسئلہ را سمجھی، باندا ہوشا کئے۔ لیکن وقتے کہ بندہ کہ وقتے ہوشا نہ، بالکل کور بی، گڑا فرمائنی ہے، مشو مغرور از حلم خدا، ہاں، مشو مغرور از حلم خدا، دیر گیرد سخت گیرد مر ترا۔ ہاں، مشو مغرور از حلم خدا، دیر گیرد سخت گیرد مر ترا۔ خدائے بردباری اور اوپار غلط مطلب مسمجھ کہ خدا ترا مہلت داں تو سمجھے کہ منی ہمی عمل خدایا دوست بیاں۔ نا، اللہ شہمات وقتی کہ لگیتے گڑا ہمیں پیما لگیتے کہ ترا صفحہ ہستی آ چی مٹائیں۔ دیر گری لیکن سخت گری۔ امتحان ات قارون واسطہ۔ چی امتحان؟ خداوند ذوالجلال حکم دا کہ مالدار وتی مال زکات بدیاں۔ مالدارانی سرا مال زکات دیگ فرض۔ حضرت موسیٰ علیہ السلام قارون آرا توار جا لوٹائینتے کہ اے خدائے حکم اتکا، او تو زبردستیں مالداری ئے، حساب کش وتی مالے گا زکات بدے۔ اور زانے آ زمانے زکات چون بیتگاں؟ مئے گو شمئے سرا و خدائے رحمتیں کہ ما محمد رسول اللہ امتیں، آیانی ہر چیزے سخت بیتا۔ آیانی زکات صورت ای بیتا۔ زکات صورت آیانی ای بیتا کہ وتی مال زکات حساب سرا بکشاں بیاراں اور برزا یک کوہ سرا ایر بکناں۔ اگر پورا حساب کشتگے و یک آنے بھی کم نہیں، گڑا غیب آ چی یک آسے کہتے، اما مالا را سوچی، بزاں برابر زکات قبول بیتا۔ اگر آسمان آ چی آس نیت کو مال نہ سوت، گڑا بزاں آئی خیانت کتا، وتی مال پورا حساب ایر بکن۔ چونیں رسوائی گڑا ہی واسطہ کم گڑا کت نہ کن، اگر کم بکنتی خوار بی، ذلیل بی، رسوا بی رو کہ تو اڑے پورا حساب نہ داتا، بچار قبول نہیں۔ اور ادا مئے گورا، مئے گورا خدائے بچار چونیں رحمتی کتا مارا برکت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مارا گوشی زکات حسابا شمے سرا مہ ایر کنہ، ایمانداری سرا وتی حسابا بکشے، پدا وتی غریب و چوریانا بدیتی۔ سبحان اللہ۔ پدا وتی غریب و چوریانا بدیتی، آس نئے آسمانا چہ نسوچیتی، شمارا من بے پردگ نکناں۔ شمے دیانتداری دنیا توکا اگہ کم و کشے، باز کشے، من شمارا ادا رسوا نکناں، ہرچی بی بی قیامت روچا۔ ادا پدا مارا وتارا پدا ورگے اجازت ایں۔ تی برات کہ استی زکات مستحق بدے، تی گہار زکات مستحق بدے، تی ہمسایگا را بدے، برازتک و گہارزتکانا بدے، ہرچی کہ غریب و مستحق آئی را وتی زکات پیسیانا مالانا بدے۔ نوشی کہ اللہ کہ ما آسمان آس کارا سوچانی تاکہ کس مرس نہ۔ تو قارون آ را وقتے کہ نصیحت کنگ بی کہ تو زکات بدے، گڑا جواب ہمیں داتے کہ اے حضرت موسیٰ، تو انگا منی سر باتا نہ کپے۔ اگر خدائے داتگیں چیزی بیتینے تیں، گڑا من خدائے ناما داتگا، وقتی کہ خدائے داتگیں چیزی نہیں، من پرچی بدیاں زکات؟ ہاں، نتیجہ اے درت۔ اشیا دی کہ حضرت موسیٰ علیہ السلام منی سرباتا نہ کپی، ہر مجلس وعظ توکا منارا تنبیہ کنگیں اور منارا تاکید کنگیں کہ ای بچا زکات نہ داں اور اشیا را خدایا انچو مال و دولت داتا، اشیا ہر جاگہ منا شرمندہ کتا۔ اچھے بیا ما ہنچیں ترکیبی بکناں، یک ہنچیں راہے برواں کہ حضرت موسیٰ علیہ السلام دگبرے منی ناما مگری۔ بچار نی دولت نشہ مردم ءَ چو خراب کاں۔ عزیز محترم، اے بدنصیب یک اسکیمے اڈ کنتیں حضرت موسیٰ علیہ السلام خلاف۔ لوٹیتیں کہ موسیٰ علیہ السلام سرا یک بہتانے بجنت، یک جنیں آدم ذریعہ چی۔ آئی ءَ را پیسہ ءِ لالچے دا۔ اے پیسہ آنا بزیر اور مجمع توکا موسیٰ علیہ السلام سرا بہتان بجاں بدکاری ءِ۔ آ جنیں آدما ہم چم تہارتاں، زر کہ دیتا، او انچو زر کہ است منا کدی رستا، پہ دو ہبرے گوشگا منا چی بی؟ مجمع توکا حضرت موسیٰ علیہ السلام واز فرمائینگئیں، اے بدبختیں جنیں آدما پادت گوشت کہ مولوی واجہ، اے خدائے نبی، وتی وازا، وتی تقریرا یبرے بند بکاں، یبرے وتی دوشیگیں چادر کہ تی منی لوگا پشکپتا، ہمائی ءَ بیا ببر۔ مردم حیران بیتاں کہ خدائے نبی ءَ دوشیگیں شپ اے جنین لوگا چون گوازینتا۔ حضرت موسیٰ علیہ السلام جلالی طبیعت نبی ئے، تمام بدن آئی لرزگا لگے، ایر کپت چہ اسٹیجا چہ شو ہما جنیں آدم دیما اوشتات اور گوشتے کہ راست بگو کہ ترا ای سوج کیا داتا؟ جنیں آدم ترسگا لگے اور گوشتے کہ خدائے نبی منا ببخش، من دنیا لالچا ای گپ گوں تو جتگا، من معاف بکاں، ای خبیثیں قارونا منارا مجبور کتا کہ من تئی سرا بہتان بجناں۔ قارونا منارا مجبور کتگا، منا ای پیسے داتگا کہ لفظانا بگوش، من شوم بیتوں کہ منا دنیا محبت کور کو اور من ای لفظ گوشتا، منا ببخش۔ نی اللہ تعالی بارگاہا حضرت موسیٰ علیہ السلام فریاد کنتے، گوشی، اے خدا، انگا تو نشتہ چارے، تئی نبیانی سرا الزام لگگئیں، بہتان بندگایا، انگا تو مہلت دے۔ فرمائنی، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، تا دل صاحب دل نامد بدر۔ ہر ودی کہ خدائے نیکیں بندئی دلارا صدمہ رسیتیں، گڑا آ قوم تباہ بیتے روت۔ ہیچ قوم را خدا رسوا نہ کرد، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، تا دل صاحب دل نامد بدر۔ خداوند ذوالجلال ہما ساعت زمین آرا حکم دا، او زمین، برو قارون درگیج، قارون کجیں؟ او زمین، برو قارون لوگا درگیج کہ لوگی کجیں؟ او زمین، قارون خزانہ کجائی را برو درگیجش۔ اور تو پچ ببے، قارونا، آئی لوگا، آئی جنینا، آئی مخلوقا، آئی چکا، آئی مالا، درستا را ایر ببر۔ فخسفنا به وبداره الارض۔ قرآن پچکا بچار، اللہ فرمائنی کہ قارون گوں وتی دولت گوں زمین چیرا شو، تباہ بوت، نام و نشانی پشت نہ کپت۔ ہما مردماں کہ قارون شان و شوکت دیتگت اور دعا گشتہ بیتگت کہ کاش کہ ما ہم مثل قارون ایگا ببیتینتیں۔ اشاں کہ قارون انجام کہ دی، گوشی، شگری اے خدا تو مارا مثل قارون نکو۔ شکرے اے خدا تو مارا اشی پیما نکو، نکا ما بھی ہنچو رسوا بیتگے۔ عزیز محترم، یہ کمبختیں دولت باپ خراب ہے، پیسہ باپ خراب ہے، مردم چماں کور کنت۔ مردم نہ مزنی مردم پجا کاری، نہ کسانین را پجا کاری، نہ خدایا پجا کاری، نہ رسول را پجا کاری۔ تے مردم چم کور مردم چی چاری؟ لہذا خداوند ذوالجلال تاکید کنگے کہ اے منی بندہاں، منی ہر نعمت سرا شمارا شکر لازم۔ شکر گزاریں بندہ کدی بھی راہ رد نہ کنتیں، آئی لین تچکیں۔ آ مردمے کہ شکر گزاریں، آ بندہ شکرا بھی ادا کنتے، خدائے شکرا بھی ادا کنتے۔ کسے کہ بندہ شکرا ادا نہ کن، خدائے شکرا بھی ادا نہ کن۔ بنی اسرائیل قوم توکا سئے مردم اتاں۔ یک کورے ء، یک گنجے ء اور یک گری بگی ء۔ گنجا بیچارگے سرا پٹ نیستا، بلے ککرکا دگتگا، سجیں روچ ککرتی وتی سجیں وتی سر خون و ریش کو۔ کچینی تو کچینی پٹ ونے سرا۔ اے گری بگی، اے بھی انچو بیچارگ بزگ ء، ایشی سجیں بدن رسوا ء۔ کور و بیچارگ معذور ء، وتی راہ ء روگ ء محتاج ات۔ خداوند ذوالجلال ء لوٹت کہ من وتی سئیں بندیانی امتحان کناں چاراں۔ حضرت جبریل امین آرا فرمان کتے کہ تو بصورت انسان اشانی گورا برو امتحان بکن۔ چنانچہ درستاں چہ پیسر آتک گری بگی ء گورا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نی شکستے نا، نی گرا گتا، نی پاد کئے اوشتی، پرچا کسی جست نہ کن۔ ہر کا گوشی من ایشی کشا بننداں، منا گر گیری، ایشی کسا جست نہ کن۔ نی حضرت جبریل انسانی صورتا کئے، گڑا اے نی چتو پاد کئے دیما اوشتی، بیا واجہ، بیا واجہ، بیا ادا بنند۔ پرچہ اے رضا ہے کہ یکی منی گوما دو حبر بکن۔ چو چاری تے گوشی، او تو سک بزگ ئے۔ تو بگوش تو چے لوٹے، من تی واسطہ خدائے گورا دعائی لوٹاں۔ گوشی، من دگہ چے لوٹاں، منی ہمے مصیبت برو۔ من بزگاں، تو بچار چتو خواراں، من تمامیں بدن رسوائیں ایرے۔ گوشی، واقعی من دعائی لوٹاں، خدا ترا شفا دنتے۔ دعا لوٹتے، ہما ساعت ایشی گری بگی درو شتاں، گر و بگ شتاں، دراہ بی۔ چاری وتی جسمارا حیران بی کہ اے چونیں بزرگی ات کہ من وش کتے۔ نی حضرت جبریل امین ء گو کہ شرے، نی و تو انچو مدت و بیچارگ تو و ہچ کار نیتکگے، بلے نی کہ تو چو دراہ ہے، نی آخر ترا را ہزمتے کارے لوٹی، تری گورا و ہچ نے، ترا کجا مال دوست بی، من دعا لوٹاں کہ خدا ترا ہما مال ء بدن۔ گوشی، من ہشتر دوست بی۔ ہشتر دوست بی؟ اچھا، من ترا یک ہشترے کاراں دیاں۔ حضرت جبریل امین مانتر پشت ہشترے کہ آئی لاپ پر ہشترے کہ استی زرت آرتی آئی۔ گوشی، بزیر اے ڈاچی آرا اور من دعا کناں کہ خدا ایشی توکا برکت بداں۔ آ بیچارہ خوش بی، گوشی کہ ترا خدا جزائے خیر بدا کہ تو منا مزنیں یک احسانے کو منی سرا۔ ادا چی پاد کئے سیدھا پدا دومی میتگا رو، ہما گنجئے میتگا۔ آئی دست سرایاں ککری تو ککری سجے سرے ہون کتا۔ سلام علیکم، گوشی، وعلیکم السلام، بیا واجہ، بیا واجہ۔ منا معاف بکن، گوشی کہ منی کچک منا نیلی، من تی دستاں بھی گپت نہ کناں۔ گوشی، من دست گرگ نہ لوٹاں۔ تو سک بزگ ئے۔ گوشی، واجہ، منا نہ شپا واب نہ روچا آرام۔ نہ شپا واب نہ روچا آرام، منی حالت ہمش۔ گوشی، منا سک بزگ بی تئی سرا۔ تو اگر بگوشے تو من تئی واسطہ دعا لوٹاں کہ خدا تئی اے تکلیف ء دور بکن۔ گوشی، واجہ، دگہ چے من لوٹی؟ اگر چشیں کارے تو بکنے۔ تو حضرت جبریل امین دعا لوٹی تو خداوند ذوالجلال اشی سر تکلیف ء دور کن، اشی سر ء پٹ رودی۔ پٹ مٹ رودی، نہ گوشے کہ گنجا بیتا، ککرک، کچگ مچگ درو خلاص۔ اشی چم روشنا بیتاں، سوزمانی کپت، گوشی، خدا، من سردیں آپیا کپتو، خدا ترا جزائے خیر بدا۔ گوشی، شریں، نی ترارا چے مال لوٹی تاکہ ما ہما مال ترارا بدیاں؟ گوشی، منارا دوستیں گویا کہ گوک، منا گوکے گوما محبت۔ تو یک آپسیں گوکے کاری دنتے کہ بزیر اشی واسطہ من تئی واسطہ دعا لوٹاں۔ برکت دنتے خدا۔ سیمی میتگا رو ہما کور ء گورا۔ کور بیچارگ شکستیں نشتہ معذوریں یک جاگہ یا۔ اے رو گوشی، سلام علیکم، گوشی، وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ بیا واجہ، من ترا نگنداں نزاناں تو چونیں انسانے ئے۔ بیا نزدیکا۔ گوشی، تو چے لوٹ ئے بزگ، تو تکلیف ئے؟ گوشی، منی بس منا دوئیں چماں خدا روشن بکاں، دگہ من چے لوٹاں؟ تو اے دعا لوٹی تو اللہ آئی دوئیں چماں روشن کن، چاری جبریل امین آرا انسانی صورت ءَ دستانی گری کہ خدا ترا جزائے خیر بداں، تو منی واسطہ یک رحمتی بیتے خدائے طرفا چی اتکے۔ گوشی، ترا کجا مال دوست بیتا کہ من ترا بدیاں؟ گوشی، منارا پس دوست بی۔ یک آپسیں پسے کاری دنتے، گوشی، خدا برکت بداں۔ چند مدت گوست، ہما گری بگی آئی گورا ہمینچو ہشتر بیتاں کہ جنگل ءَ جاگہ نہ بی، مالدار بی۔ ہشترانی بگانی بگ اشی گورا مچ بی۔ اور آ گنجا آئی گورا و ہمینچو گوک اور ہمینچو گویا کہ کاہیگر مچ بی کہ آئی ہم واڑ توکا جاگہ نیستا، شیر ورگ انت و بہا کنگ انت و عیش کنگ انت۔ آ بیچارگیں کور کہ استیں، آئی گورا بھی پس سک باز بیتاں اور آ ہم بیچارگ وتی جاگہا خوشنود ات۔ خداوند ذوالجلال حضرت جبریل امین ءَ گو کہ نی تو پدا ہما شکل ءَ، ہما صورت ءَ کہ تو پیش ءَ شتگے، ہما صورت ءَ برو، نی سئیں بندے ءَ منی امتحان بکاں۔ گوشدار منی عزیزان محترم، انسان حالت ءَ را آتک۔ پیسرا پیسرا ہما مردے گورا کہتے کہ آئی ءَ گر و بگ بیتا۔ نی آ سنٹیں، آنی مرچی ہبری ئے، کلدار آئی ءَ چش نہ کتا۔ حضرت جبریل امین کہتے گوشی، السلام علیکم، جواب نہ دا، علیکی نگری دیما اودا تاب دا۔ پرچی؟ دیتی گوشی، اڑے پکیری اتکا، کمبختیں پکیر و نیلا مارا اتکا زنا پنڈگی لوٹی۔ ای پدا دیما مانترے گوشی، السلام علیکم، گوشی، ابرے ترا گوشتوں والیک نہ زن، چی 10 برا بگوشاں؟ ہاں۔ شاباشیں ترا بابا۔ کہری کپائی دنیا، دنیا چونے خرابیں چیزے۔ حضرت جبریل امین زور زبردستی نہ گوشتی بیا بنند، وت نشت آئی دیما۔ گوشی، من یک مسافرے آں۔ منارا باز تکلیفیں۔ و من یاد ایں ہما زمانہ انچو سال پیسر میں ادا اتکگوں، ترا گر بگ بیماری بیتا۔ و منا پجا بیار، ما ہما مرداں کہ من دعا کت کہ خدایا تی بیماری بو، اور من ترا را یک ڈاچی داتگا، آئیا مرچی ترا را خدایا تی سرا رحم کتا۔ من مرچی سفر انگو درتکگوں، من باز تکلیفاں، من گوں تئی گورا مان تراں، یک ہشترے پچ گراں تاکہ وتی ملکا میتگا برساں، تئی گورا یک ہشترے کی امیدا ما اتکگوں۔ گوشی، زبان سنبھال، ہبر بکن۔ منا گر بگ بیتا، واب تو دگری بیتا۔ گر بگ منی دشمنانا بی بی۔ آ دگری بیتا تو بلتگے، من و اصلا چی چو دراہ سلامت بیتگوں۔ اے مال منی پت پیرکا چی من مالداری بیتگوں، تو کجا من اشتر دات؟ اور اے انسان، انسان وقتی کہ کمکی بی آہی کہ وقتی کہ آسودہ حال بی، وتی گوستگیں زندگی ءَ بے حال کن، درستان ءَ فراموش کن۔ لیکن اے بدبختاں نزانت، آئی ءَ سمجھے مردمے پنجابی کارتے کہ ہمائیں، بلے اے نزانتے کہ اے منی امتحان اے، اے جبریل اے۔ تو گوشتی، شریں بابا، منا معاف بکن، ما چہ بلتوں۔ اگر واقعی تو آ گری بگی نہ اور اے اشتر من ترا نہ داتگاں، اشی برکت منی اشترا چہ نہ بیتا، گڑا و منا سے ترا تئی گوما کار نے۔ لیکن اگر تو ہما مردے، گڑا من پدا وتی دعایا واپس زیراں، من گوشاں خدا پدا ترا گر و بگ بدیاتی اور ما ہما مالا پدا لوٹاں کہ خدا منا واپس بکنتی۔ ہما ساعتا ہرچ ہشترے کہ ہستتاں درو لیٹت مرتاں۔ اور اشی تمامیں بدن توکا گر و بگ در اتکی، لگے پدا پریات کنگا۔ گوشی، منی سرا بزگ بکن۔ گوشی، تو وتی سرا وت بزگ نکو۔ تو گری بگی نہ بیتگے، تو پت پیرکا چی مالدار بیتگے، ہاں؟ اے حالت انسان ہے۔ پدا شت گنجا ءِ گورا۔ ہاں، گنجا، آ گنجا نہیں، سنٹے۔ نشتا وتی بوپ و گالیچیانی سرا، شریں شریں میدے لونجانا چو اے زمانے نوجوانانی میدانی پیما۔ نوکر چاکر خدمتگار اوشتاتگاں، اشارہ سرا چلیم آرگیں، اشارہ سرا پاد پرنچک بکائیں۔ دولت کہ بی بو، دولت کمبخت خراب ہے نا، بو کہ مردم دولت لگی، گڑا ہر کس وت کے خدمت کا، غریب و بو کا یہ کس جست نہ کن۔ شگو السلام علیکم، چارتی چو یبری بد بدوشی۔ وعلیکم السلام۔ نگوشی بنند، تئی لوگا مسافرے اتکا؟ ہاں، خیر انت؟ گوشی، برے من دم پر کنگا بل، وت نش۔ شی من پجا کارے؟ اے نگوشی تو من ترا نزانا۔ منی گورا ہزار مردم روت کہ نزانا تو کئے۔ گوشی خیر ترا یاد نبی، بلکہ اینچو سال پیسرا ما اتکے تو تی سر پٹ پر نیستا، بازیں کچینگا تو تی سر ریش کتگا۔ گڑا ما اتکوں اور منی دعایا چہ تی سر بیماری شو اور پدا من ترا را گوکی آپسیں دات۔ مرچی تو بچار چتو اللہ فضلا چہ آسودگے۔ ما ادا مرچی سفر ء سر منی کپتا، من گوشت کہ ما دیما روگی منارا، من یاد ات کہ تئی لوگ ہمدیں، اچ من تئی گورا چہ یک گوکے پچ بگراں، راہ شیرانی بھی وران کناں، کدی دم براں سوار ہم بیانے، وتی میتگا برواں برساں۔ گوشی، بچارو، ہرچی گوشے بگوش، لیکن ای گپا مجا، من گنجا بیتگوں۔ من کدی گنجا بیتگوں؟ اور ترا ما ہمیشی مروچی گندا۔ مرچی ہمیشی من ترا را گندا، تو اتکے، تو کدی منی گورا اتکے؟ گنجا بباتا منی دشمن، گنجا بباتا منی پلانا، تو منا گنجا گوشے؟ دپا سنبھال، ہبر بکا۔ ارے پلانی، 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 ہم نانوار مچتا نا۔ ارے من گنجا بیتوں؟ شو نا واجہ، تو کدی گنجا بیتی؟ تو گنجا بیتگے؟ ایشا بل گوشی، ای دگہ مردے زانا بیتا۔ اور باقی پشکپتا یہ مال۔ او من پلانی ء نماسگ نے، ارے مرداں، گوشی، ہو، تو پلانی ء نماسگ ئے۔ اے ہمائی ء میراث نے منا گونے؟ گوشی، ہو، اے درو بس وروک وانچو گوشی۔ راہ گر گوشی وتی گبرو۔ ہر کس کئے بس چم منی مال سر سک۔ اللہ ترا پیشگی حالت توکا واپس گیا۔ ہما ساعت مید کپگا لگتا۔ لڑان مید رچگان۔ ایوا حیرانی مید چطور رچگان۔ پدا آئی سر کہ استے بالکل چو تیجگ پیما صاف بی تو لگے کچینگا، نی کچینی کچینی پدا ہما خوری۔ مرتوں؟ گوشی نا، پرواہ نی، تو گنجا کدی بیتگے؟ تو و نادرا نہ بیتگے۔ او اودا چہ نوکر آتک گوشی، واجہ تی تمامیں گوک ہرچی کہ جنگل ء چرگا شتگے تاں درو لیٹت مرتاں، بر دردی ء گپتاں، باریں چہ بلائے چی۔ حضرت جبریل امین چدا چی بی پاد اتک۔ روانہ بی کجا؟ سیمی میتگا شو کہ ہمودا بیچارگیں کور نشتگا۔ اے کہ دورا چی کہ انچو ظاہر بی، آ کور چم کہ کپتنت، پرچہ نی چم روشنا نشتگا آسودگیں۔ دیتے کہ اے ہما مردیں پیداگیں کہ آ روچی منی گورا اتکگا۔ پاد اتک۔ پاد اتک دیمے شو۔ پیش ترشیا کہ آ سلام بداں، اے وت سلام دنتے، گوشی، واجہ السلام علیکم، بیا، بیا، تو انچو مدتا کجا بیتگے؟ گوشی، تو منا پجا کارے؟ گوشی، ما پیسرا کور بیتگوں، بلے رندا نی و کور مو نے۔ من ترا چون پجا نیارا؟ مرچی اگر من گندگایاں، تئی دعائے برکتا چی۔ مرچی اگر ما چو آسودہیں زندگی گزارینگا، مرچی تئی دعائے برکتا چی، من ترا چون فراموش کنا؟ من و ہمی شوہازا بیتگوں کہ کدی ترا دچار بکپاں۔ بات عزت سرا نادینی تی، گوشی، تئی چی خدمت بکنا، چی ورگ تی واسطہ؟ گوشی، پسی بکشے۔ گوشی، نا، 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 تکلیف مکن، فرشتہ و ہچ نہ ورنا۔ تکلیف مکن، منی واسطہ پس مسی مکش۔ ما اتکگوں کہ منارا دیما جلدی روگی ہیں۔ منارا یک پسے بدے، شیری ہیں، تاکہ من زیرانی وتی گوما برانی، اگر من وقتی کہ شدیگ بیں، شیراں دوشاں ورا۔ گوشی، یک پسے ءَ چی بیتی؟ بیا اے منی رمگ ءِ توکا ہمینچو دوست کنے بزیر۔ منی و نہ آئی، اے اللہ داتگاں، تئی دعا ءِ برکت۔ نی حضرت جبریل امین ءَ گو کہ تئی مال ترا مبارک بہ بی، تئی صحت ترا مبارک بہ بی، تو امتحان ءِ توکا کامیاب بیتے، من مردمے نیاں، من جبریل امین آں، اور تئی دوئیں ہمراہ آ فیل بیتہ امتحان ءِ توکا، پدا دوبارہ تباہ بیتگاں، تئی سرا خدا ءِ نظر رحمتیں، خدا ءَ تئی شکر ءِ نعمت کہ تو ادا کتا، خدا ترارا ای نعمت ءَ قائم بداری تئی دم۔ عزیزان محترم، ای انسان فطرت ہے، لیکن اسلام ہمارا ای تعلیم داتا کہ نا، کہ مارا بایدے کہ ما ہر نعمتی سرا خدائے گا شکر ادا بکنیں۔ فرمائنی، اعملوا آل داؤد شکرا وقلیل من عبادی الشکور۔ اللہ تعالی فرمان کنگے کہ اے حضرت داؤد علیہ السلام لوگ مردماں، شما منی شکرارا ادا بکنے، زبان گوما فقط نہ، بلکہ عملی صورتا۔ عملی صورتا، عملاً منی شکرارا ادا بکنے۔ تو عملی شکر چی ایں؟ زبان شکر ممکن ہے مردم بکنا نا؟ چے زبان و درد نہ کن، شکر ہے اے اللہ۔ نہ، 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 اے شکر نہیں۔ پہ اے لفظ گوشگ شکر ادا نبی، شکر ہے اے پروردگار۔ نہ، عملاً شکر بکن۔ ترا خدایا صحت و تندرستی داتا، آئی عملی شکر ہمیشہ کہ پنچ وقت خدائے دربار برو، سجدہ توکا سرا ایر کا، نماز بوان۔ رمضان ماہ روچگ بدار، تی صحت و تی بدن شکر ہمیشہ۔ ترا خدایا مال داتا، ایشی شکر ہمیشہ کہ خدائے ہما بندہ کہ شکست حالا اشانی مدد بکن۔ اے شکر نعمت ہے۔ صرف زبان گوما شکر کنگا چی شکر ادا نبی۔ پمشکا فرمانی، اعملوا آل داؤد شکرا۔ اے اولاد داؤد، عملاً شکر بکن۔ وقلیل من عبادی الشکور، فرمائنیتے کہ عملاً منی شکر گزاریں بندیانی تعداد باز کم بوت۔ چوشیں بندہ باز کم کاں کہ عملاً منی شکرا را ادا کناں۔ تو حضرت داؤد علیہ السلام آرا ادا خطاب و ہمائی اولادان ہے، لیکن قرآن توکا یہ قصہ بیان کنگے مقصد شے کہ گوشاں آئی آرا اور محمد امت وتی گوشاں پچ بکن۔ گوشاں آئی آرا، نشارا نہ گوشاں، گوشاں جنکا تاکہ نشار بسن۔ عزیزان محترم، حضرت داؤد علیہ السلام یک ہنچیں زبردستیں نبی گوستا کہ خدایا آئی سر باز احسان کتا بیتا۔ حضرت داؤد علیہ السلام ہما مردم ہیں کہ خداوند ذوالجلال آئیارا و آئی چکارا دوئینانا حکومت داتا بیتا۔ آئی چک نام حضرت سلیمان علیہ السلام، آ ہم آئیارا بھی حکومت داتگی، حضرت داؤد علیہ السلام آرا بھی حکومت داتگی۔ پیشا حضرت داؤد علیہ السلام بیتا، آئیا چی رندی سلیمان علیہ السلام بیتا۔ اور پدا دگہ یک نعمتی خدایا اشانا اے داتا بیتا کہ اشانا جانورانی زبان اشان سرپد بیتگاں کہ جناور چے گوشن، جناور چے گوشن۔ اگر کچک راشتا تو سرپد بیتگاں کچک چے گوشگن، اگر مرگ بانگ داتا تو سرپد بیتگاں کہ مرگ چے گوشگن، اگر ہرا سرتا تو سرپد بیتگاں کہ ہر چے گوشگن۔ تمام جناورانی زبان ءَ اے باخبر بیتگاں، اے معجزہ بیتا اشانی۔ نی بلوچی مثالے گوشی، اسپا وتا نال کو، کرکا گو ہم وتا نال کن۔ حضرت داؤد علیہ السلام جانورانی بولی ءَ زان، یک گنوکے در اتک، واجہ منا بھی دعا بکن کہ من بھی جناورانی بولی ءَ سرپد بیں۔ ارے تو نی بنئی کاں، نا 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 واجہ، منی واسطہ دعا بکن، من بھی کمو سرپد بباں۔ بخیل مبے واجہ، شما واجہ بخیل تو شما نبی مارا نا۔ ارے بنند بچا چو مکاں، گوشی نا واجہ، بخیلی مکاں۔ تو یک دعائی بکا، من بھی جناور بولی ءَ سرپد بباں۔ ارے بابا، اے نال تئی کار نہیں، ما پجتا، اے تو کرکانی کار نہیں۔ گوشی نا۔ تو زانے لیزگی مردم، بیچارگیں حضرت داؤد علیہ السلام سک تنگ کو۔ دعا کتے کہ اے اللہ، ایشی ءَ را جناورانی بولی ءَ سرپد بکاں، منی سرا و نہ کپی۔ خدا ءَ دعا قبول کو۔ گوشی، برو بابا، خدا ءَ من دعا قبول کتا، نی تو سرپد بے۔ سیدھا وتی لوگا ات، سبارگ ٹیم ات۔ جنینا ایشی سبارگ ایر کتا۔ وارت ہلاس کو۔ مولد ءَ زور دسترخوان ءَ را ہڈ مڈ بوروک موروک چست کتاں، ڈن ءَ دروازگ ءِ دپ ءَ ریتکاں، تو دروازگ ءِ دپ ءَ کچک بھی درکنان آتک، مرگ بھی درکنان آتک۔ مرگا گو کہ او کچک، تو بل اشاں کہ من وراں۔ اشی نا، من بھی شدیکاں، من ترا نیلاں۔ اے سرپد بی، ایشی ءَ مزہ آت، اے نزیک آت، گوشدارگ ءَ لگے۔ مرگا گو کہ تو مرچی منی سرا بزگ بکن، من سک شدیکاں، اے انچو نیاں کہ تو برے۔ اشا منی واسطہ یلو بدے، باندا تو موج کنے۔ باندا من چے موج کناں؟ گوشی، باندا واجہ غلام میری۔ باندا واجہ ہر میری، ہر، پیسرا ہر میری۔ باندا واجہ ہر میری، گڑا ہر جون ءَ من و نزیک ءَ شت نہ کناں، تو سندھ بور سجیں روچا۔ گوشی، بچار دروگ نہ بندے؟ گوشی، نہ، من کدی دروگ بستا؟ چی شریں، اچ مرچیگیں نہ تو بور، من باندا ہرے واسطہ نشتو۔ وقتے کہ اے مردا اشکت کہ باندا منی ہر میری، گوشی، او، اے 1000 کلدار ہرے، اے میری منا تاوان بی۔ گرا کہ در گیگتے ہرا را پہ 700، 800 روپیہ با کتے، گوشی، بلے ہمائی گردن سوار بی بی، من پرچی تاوان مصیبت بڈا کنم۔ بچار گوشی حضرت داؤد علیہ السلام گوشی، بولیا مسک، پرچی مسک کا؟ مسک کتے نو تو منی ہر مرتگا۔ دومی روچ کہ بی، پدا ہمے ورگ ءِ سرا، دسترخوان ءِ سرا، پدا ہمے ٹینگا کہ برت ڈنا ریتکاں، نی کچک چو زہرا پریں پیداک۔ کروس ہم اتک، مرگ بیچارگ۔ مرگا گو کہ مرچی انگا منا بل من وراں۔ گوشی، برو مزنیں دروگ بندی ئے تو، بیا کہ واجہ غلام میری، غلام ہر میری، ہر و واجہ با کو۔ ما ہما زکین شد لاپیں، مرچی من ترا نیلاں۔ گوشی، منی ہبرا بگر مرچی انگا منی سرا بزگ بکن، باندا واجہ غلام میری، ادا منجل لین بے انتی، ہما دعوت و بنڈارا بی بی۔ گڑا ہرے کچکے لاپ سیر بی۔ گوشی، نا، تئی سرا من بھروسہ نہ کناں، تو دروگ بندے۔ گوشی، منی ہبرے سرا بھروسہ بکن۔ شریں، گوشی، مرچی ما انگا ترا یل دیں، برو تو برش۔ اے مردا کہ اشکو کہ منی غلام میری، گوشی، ہو، 5000 کلدار منی غلام۔ اے ہم میری۔ زرت یک گراکی شواز کتی اور غلام آرا بھی ہزار ڈیڑھ بہائی کو۔ خوش بی، گوشی، شگرے کہ من یہ زبان سکت، من تاوان اچی بچتو۔ سیمی روچ بی۔ پدا وقتی کہ دسترخوان بوروکانی سرا پدا کچکے اور مرگے جنگ بی۔ نی کچک مرگا نزیکا نیلی، ہم نرک کہ کئے درکنان رو گلینی تے۔ گوشی، بابا، منی ہبرا تو گوش دار۔ گوشی، تئی ہبرا نی من گوش نہ دارا۔ اے دو روچے تو منا را شد لاپ کتا۔ بیا ہر میری ہر بہائی کو، غلام میری غلام بہا کو۔ گوشی، بلے تو مرچی آخری گپا منی گوش بدار نا، باندا و ہنچو بیتے کہ ادا بے شمار دولت بی۔ ابو چی بی، چی دروگی بندے بارے، باندا چی بی؟ گوشی باندا واجہ جند مری۔ باندا ادا منجل لین بینت، موج بکا۔ ایشیا کہ اشکو باندا من مراں، نی ایشی ٹیلگ درتکا۔ نی من وتا کجا بہا بکناں؟ ہید من سرا ایشیا سرت، ہید رچگیں درک، بتچ برو حضرت داؤد برا۔ واجہ علت کا منی واسطہ، گوشی چیا؟ گوشی چشیں چشیں گپے۔ گوشی کمبخت من ترا نگو مسک بولیا۔ اے بولیا مسک خدایا کہ شمارا کہ چیر داتگا اے گپ آئی توکا مصلحتے تو ہرو برو اتکے کہ منا من بھی سکاں۔ ارے بابا اے نال ما پجتگاں تو کڑوکی ترا کار نہیں۔ گوشی نا۔ نی اللہ ء گورا دعا لوٹتی، اللہ تعالی ء فرمان کو کہ اے حضرت داؤد علیہ السلام، من کہ وقتی کہ یک بندے سرا منارا مصیبت آرگی تو پیسرا من آئی مال سرا کارا۔ من گوشاں بلے آئی جند ببچی، آئی مال سرا تاوان بکپی، آئی سر سرا مکپی۔ من لوٹت کہ ایشی مال سرا تاوان بکپی۔ ہر بی بی شہر بہا کو۔ نی من گو شریعہ چہ غلامی ہستیں، تی غلام سرا مصیبت بکپی، بلے جند سرا مکپی۔ ایشا غلام بھی بہا کو، نی و ایشی جند سرا مصیبت کہتے، پرچہ من گوشا پیسرا مال سرا بکپی، مال نی و ایشی را نیستی، نی سر سرا پیدا۔ ایشا بگو دیگه راہ نیستی، برو توبہ بکن۔ باندا ملک الموت کہتی دروازگے دپا تی روح قبض کن۔ حضرت داؤد علیہ السلام حال دا، گوشی، او ہو ہو ہو، توبہ تو، من پرچی بولی سکے؟ نی ہمودا پریاد و زاری کنانا کئے جنینا گوشی، من پر دے بینڈا۔ چیا؟ گوشی، باندا من مرا۔ اور اے دومی روچ مرت ہوں۔ تو حقیقت اشی عزیزان محترم، حضرت داؤد علیہ السلام خدایا مزنی انعامات داتگے تاں، چما انعاماتاں چی یکی جانورانی بولی سرپد بے۔ خدایا مزنی فہم و فراستے داتا بیتا حضرت داؤد علیہ السلام آرا اور حضرت سلیمان علیہ السلام آرا، اور اشانا حکم داتگی کہ شما منی شکرا را ادا بکنے۔ حضرت داؤد وتی زندگی ہمیں ڈولا بنائینتا بیتا کہ اشی لوگ توکا 24 کلاک توکا یک ساعت چشی نہ بیتا کہ لوگ کجا مردمان چی خدائے عبادت نہ کن۔ یا جندے عبادت کنگیں، یا جنی عبادت کنگیں، یا چکی عبادت کنگیں، 24 ساعت اشاں انچو بہر کتگے تا کہ یک ساعتی بھی خدائے شکر اور عبادت گزاری آ چی لوگ مردم خالی نہ ات۔ ہنچیں خدائے نبی ات۔ تو آ مارا بھی ہمائنی ذریعہ چی حکم دئیگیں اللہ تعالی کہ مارا بھی بایدے کہ ما شکر بکنیں۔ اور ای شکر کنگا ما خدائے سرا احسان نہ کنیں۔ ومن شکر فانما یشکر لنفسه ومن شکر فانما یشکر لنفسه۔ ہر مردمی اللہ فرمائنی منی شکرا را ادا کنتی، آئی فائدہ آئی وتی جندا رسی۔ منا نہ رسی فائدہ، فائدہ آئی وتی جندا رسی۔ آ فائدہ چی ہیں؟ فرمائنی، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ فرمائنی تے کہ اگر شما منی شکرا را ادا کنے، شما را انگا گیشتر نعمت دے۔ شما ہرچند منی شکرا گیشتر ادا بکنے، من شما را گیشتر نعمت دیاں۔ لیکن اگر شما کفر کو، ناشکری کو، گڑا منی عذابا چی بترسے کہ من چو دیگ زاناں، من پچگرگ بھی زاناں۔ اللہ فرمائنی، من دیگ زاناں، انچو من پچگرگ بھی زاناں، گڑا منی ہما گرفتا چی بترسے۔ تو شکر، نعمت شکر ادا کنگا چی اللہ نعمت را زیادہ کن۔ تو عزیز محترم، دستانا ما شما وتی دعائے گا چست بکنیں۔ اللہ کریمیں بارگاہ چی انشاءاللہ دست خالی واپس نہ بنتیں۔ خدا مزنیں کریم و مہربانیں۔ اللہ تعالی مئے دعایانا وتی مہربانی آ چی قبول بکنتے۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام۔